يا طاووسي ملك دستايا شرخ وفلك يا طاووسي ملك دستايا شرخ وفلك بخاصن عمي باني درجاكي خير ماما بخاصن عمي باني درجاكي خير ماما يا طاووسي ملك دستايا شرخ وفلك يا طاووسي ملك دستايا شرخ وفلك بخاصن عمي باني درجاكي خير ماما بخاصن عمي باني درجاكي خير ماما هذا كاسه هندم وادخم صالخا وجمعات توب تومري باش تقام كيف ما خوش بهم صالخي كتابات تخمين هذكم جماعة المراقبة وخيدا جماعة تنه جادانيا وكاسه المجمع نادرها بكريم برادو كليا مرابجه صالخا وجماعة توب تومري خالي ما بيهمنا که قسم مسار چاوي مراد شايا مبارك پیروز له مراد تپی خواهی اولاد کلا که تر شاده تو بریمه ایدا هم که بری هم که دکه روسه برای مک هم کلی خواهی ناشیر برای بخته وار همو تازه کتاب بکاری به آقا سالخواه چمالی چوب مزدن همو بریمه تازه کرد بکاری خواهی ایشکیشون آقا مومن داده بیلو بیار سالخواه یکی نفر سالخواه چمالی چوب مزدن کلش علو جان بسر ایتا نبید بایم وامو بحسن برا شام مبارک و پیروزه و کسوز مموی برای سالخواه جماعتی چوب مندره کش باید که هزار را یک سری جوجه سرچاوی ما سستری ماده بیش دا سالخواه جماعتی پاش سالخواه قربان ناوین دینی مده مالیا بود ممو را مالیا بود میوان را سرچاوی ماده اش میوان هاتم ازام یجار ممو را برام اش یا خواهدی من بیده دره کس مونجا برا میوان شهری مداری سرچاوی ما سستری ماده خیجانی در شهر سیبیری لگی حاجی امامه جماعت آقا تمام در شهر آقا که برای چای برای در دکاری خواهی واسه لام راز تیمور قایده ایله خبرم هم بشندرین
جمع سال خساش بکنن همچنین زمان باقی رکوب که پاییز میره رسولی که برا زحمت اکیگره که بیاد دیگه رسولو دیگه که دمشه رکوده این دو راه بیاد باید برد بسر شامونه برا شایان بمبارک پیروز و از بی قدر معرفت آوی جماعتی نویم خواهده وی روژه بینه و که اصابا نوی و زار و در قاپی و کم بونا درجه شای گلی برا خواهده من ملتی بی هم نکه خواهده شای بمبارک پیروز که ایرو گلی برا سایه سر جامعه باش آقا لر وکی امر خدانه سوا ملت خود حبوک خدانه رزق خدانه ملت میرو صرف نیاز دجی سایه سر وان جامعه را وکی ایرو پاشمای وانا وی شهری دا جهنه شهر باشقه جهنه برا که راحتی ملت من گلی برا ایرو حبوک تشتاکی سنه وکی دست جامعه را گیده هیه برا یال ملت خوب که ملتی پیش دهره حافظودی نو ملت ماذا تنبي هاتا نقول تخميني أصدقكم وتنبي برا شايا ما بمبارك بيروز و أمي وخون سالخه آقا لاري ما سالخه وان جامعه باش وكي سوا ملت خو درجه باش دكن ملت صرف نیاز دكن ملت خو نو ملت مازن دا دنه ناس کرنه جوان مریا یک مرزه آب چولوه برا خواهد قوات ساعت باش بده میرزه خواهد من بی قدر معرفت وینه که بیسنه مهاته گلی برا زیارت توسی ملکوی هایستان بی وکنه بسایه سر میرزه آب چولو اما اوی کاسه هلدن وخون سالخه میرزه جوداری دمه جم شموی آب آمد او سالخه آقالار ما جوداری دمه جم سوری که آب فیضو کرم کن که درخستنه میر خاص بونه نو ملت جامعه نکفش بونه از بی قدر معرفت سوریک شامون اوه مسا و خزم خناوشم پایان ناد موانا جماعت زانه ملت زانه و اگه آن میران میر خاص بونه از بی قدر تن هم تیمور جان مالی و سا و کلامات چرا من جماعت ما برا شای ما بمبارک پیروز و سوریک جان مراز تو ساشا پی بوه برا خواهد تیوا شای نو ملت دا زیده که گلی برا شاید نو ملت دا هات نکنه و بی نکنه برا کجی بمبارک پیروز ون ورن نمه کاسیل دن هفرا وخن سالخه امر میزن برا دعاد روزگی امر میزن سر ملت اوه شای او جهال موه جوداریا و کاسی از مجم حسن آب خنادو او تیمور آب عرفات برا چند گلیه سوا امر میزن بیشن جماعت ماجی کش کی در حیات سر چاویم سر مراد نزد بی قدر معرفت و نویم بی میوان نویم خواهده بکن میوان ما تمه بونا درجه شاید در شهری موکن گلی برا از بی معرفت و نویم علی آب حسن از بی قدر تنم تو کومی و دسته و ده خوشکا و سر چاوی بری خوراتی چرم بقدر معرفت و جماعت نام تیمور جان حالا دیگی سواری سکندراتی میکنه سکندراتی سکرا راجی نبر رای مبارکی آدی بکر واسه مسئله دیگه جماعت آوشتی براتون چی شایه سوریکا مراجع کرده مراجع شنگو کرده جماعتی جماعت رشدی ام چه خبرن برای شایا بمبارک و پیروز به مراز بوک زاویه هبه ممی افو کاسدا سوال چند عشق نویزی سال امر مزن برای دعای امر مزن سرمان بخت مراز هبه از خلام امر مزن خدایه گلی خیر خوزا برای خودی مبی و جماعت چوکو مزن نکه
سوا قوپیه کرش موجی سوا قوپیه تاجی سورو جان ام حد یالا وش گلگی شانه ام شاد من وکی نوین که کره که یان چیه ام دون ایرو مالک میزدی خانه زده دوه برا زده یا ملت هبه برا دعای ایزدی شاد و سروی جماعت سرمان بخت مرازه هبن برا خانه من جماعت به هبن نکه همون درجه دو هم کلتا هبن ام نمین هو ام اینو پیشمای خواه وزی که قد سوا ملت خواه بزن ام بیلتی ام بردار ام کن وگیرو گل خورد مجال گل درجی باش هنه خواهدن مثلا سزه باش ام شا درجی بان رامیرا ماخر کن را بان جالا ام بردار برا شایی مبارک ام نخواهد بیرون ام جمعت شهر مبدر هری مبندری حجه شایی خمر شد فرشارمت سسری بود ایرو نبی خود دمی برا خود نبی چه باقر بود برا خود فردا بور درسته بود برا خود مبی بیشتری مردی نکر بیشتری مردی نکر آهار بچار برا نخلی بود دلم گوچیا بلندد تناوینیم حیرام گل سار بونه ناچر بینیم ناچر بینیم ازل سرچاویت رشو بلک تجار دلوی نحبینیم Can Otar, Can Beko. Lele dinem god watarim le watarim كلاش قربان مقود برندي بربادوي بربادوي اقري قاريا حقي المنو تدكن شحد به دستو صوصايا لو جاوباني جاوباني كشكان ديار بكر ويلي ويلي وويلي كشكان ديار بكر ويلي ويلي وويلي تدلي من برشكر ويلي ويلي وويلي كشكان ديار بكر ويلي ويلي وويلي تدلي من برشكر ويلي ويلي وويلي شاي مبارك فيروز بن جاني كشكان ديار بكر ويلي
کرنگ دیلانه به همراه گوونده که هم بکشینن میوانه من کرنگ گوونده وره هلا هلا کی زابا نارم نارم اجوی گندی دیار لسر تاوین دارم وزنا بیتنی کارم نارم نارم اجوی گندی دیارم لسر تاوین دارم چونا بیتنی کارم حالی آواز سوروی برارم گریش را رسلان را قهرمان ویدیو هسير هسير دلو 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 هسير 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 وقت بابي تما هسير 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 دلو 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 هسير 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 وقت بابي تما هسير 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 دلو دلو دلو
جدلك كلا دلي من فرم وزن خشم لو برا درد كل من فرم آخينا من جدلك كلا دلي من فرم وزن خشم لو برا دلان دلانا ميا كيف سيرانا ميا سورو برا تشابه نوتا كورتيا دلان دلانا ميا كيف سيرانا ميا سورو برا تشابه نوتا لاوتا قصدي ورمالا ميا مالا ومنزي ميا دلي من زيدا هاي وزنا خشم لو بكو دلان دلانا ميا كيف سيرانا ميا أبي براس شابة نوتا برايتيا دلان دلانا ميا كيف سيرانا ميا طاهر برات الشابة نوتا لاوتا بيجي صامبيل هيلو برايم سرداوتا محبتا بوكي سترانكا إبراهيم Tatlıses fıstığına Straneka'yı bebeğim Gel gel gümle gel Gel gümle gel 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 gümle gel Gel gümle gel vurma dondun kurşun Gel gümle gel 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 gümle gel Gel gümle gel vurma dondun kurşun مالی و از بی دنگ صدای ترنویم تو سرچاوه آب خوراتی علی برا از بی معرفت و نویم بسرکاریا تیتال از بی دنگ صدای تیتال نویم بی تلی پیچی تیتال نویم ایرو تیتال نو ملت مدا سازبنده کی ناز کریه گلی برا
خدا شاید ما بمبارک پیروز که خدا ما به هف نکه خدا ما ملتی تو روزا به هف نکه برا روزا ملت ما لاپ خراب وی جورای وگلی برا ایرو میوان شهر ما شهر باشقه برا حاضرن از ماسکوی ایرو کالکه بوکه کره خال من میرالی شامو از بی سری وینم سرچاوی کرخاتی کرمت خورهاتی اساجی یال سوریک دا خواهدوی برا از بی سری خواهدو نوم سالخم میوان ما جاوداری جم خواهدو میرالی برا میوان ما سرچاوی ما سرسری ما راحت نه شاید مجی بمبارک پیروز و گلی برا خدای برا شهر کراسناداری هایتیه توقت کم گداری و هوا گلی برا جماعت حاضر بخوری که خیلی کاسی خوابین برا شایم مبارک پیروز به تمدان شایه ساعت خواهد باش ترد غازم ایرو راستی مالا خواهده روژه که خوشه روژه که شیرنه از نوی خواه یکی منانی بر مراز ایرو برا بخت مراز خواه شابن برا چادوی امری خواه را شابن او زاوی میوا خزمی مسیر چاوی می راحتنه امجی وکه و شاد بن خواهده شابون مگله که حساب نکه برا خواهده بده خاطرانه خواه پیغامه آها بونا درجه عشق شایی بشه قضا ودا امری مزن ساعت خواهد باش ورد غازم بختواری برا دای مزن تمی سر جهاله بگلی برا نه خوازلم وی جهالی دا وقتا نفری مزن تینه خواه برا تمی دای مزن سر جهاله به از بی گل عنیا جهاله نبم از بختواری جهاله را دا غازم جهال پری مزن نه چاده بی روزا می سوینه جهال گمان منه ام امری دری ساعت خواهد بختواری جهال خورد غازم تمدان شایی کاسه کلدا و خور پیکانی سالخی و جماعت در امجی وکه وانه شابون امجی تاوه دلی مجی وکه دلی و چادوی خواهدی بکه دی سادوی جم بونه عشقی شایی هم داری قضا و وکن شهری و وکن بین حاضر بن برا مرازی موی درجی و زیروشان از گل شامه خینجی وی یکی خینجی وی یکی هیچا وعده اونهاتن از چاوکتم از خنامی خواه کرمت خواه را دویجم ممو خونم سر وی جماعتی دکله و تی بیجی راستی مالا خواهده خونم سر و دکله هون مال خالان منن مال خالان برا از بی گل عنیا خالان نمیم خواهده بکه امتمی ها شایه ببینن حسن جی ساعت خواهد باش در را دوازم بنی وقتا چوین هاتن آمیتنه ام گله که هف ناکن لاکنو هونه ببخشینن ام دوری هفن ام چه جور هف کن لی شکر وی گاوی را ام دقیقه که جی 5 دقیقه ساعته که جی هف دوینن ایده همی هف بیر بینن همی هف ناز کن چونه هبه هاتن هبه همو درجهش باش بونا سالخی زف رازی می بری پیشم و سالخی وی جماعته وی کومی ام بیرا کیدان برا و سالخی وانا باشه سالخی همه سالخی همه جا قربان ناو دینی می میموشان زف رازی می خواهد ساعتی ام قدری هفزامن معرفت هفزامن هرمت سیانت هفزامن ام گجی کری باوی هفن ام گجی مری هفن خواهد اتفاقه که باش بدمه از خلام امری میزنم آپی عسام را روشه آپی بدر روشه نادر جماعت ممو جان خواهد چلق راست بده مرازی تپی بده رمر آپی افو به رمر روی کال باوی مه کال باوی مه قدر قیمت کی باش مراشتنه معرفت که باششتنه کال باوی مه دم دزگه کی باششتنه مرفت همش تفسا بدب گریدانه ام بخوازن نخوازن ام نکنه مرفت هفدو بقتینن قادی بکه مرفت ملای قالم الهی بدو الهی شیرم اوا 35 سال ام وی شهری دادمینن کال باوی مه 7 سالی آستانه ما بود لی اوا 35 ساله ام ایدی وی شهری دانه
ادی نیوی عام نیوی هفته سالی امرا مانای بریمن از اردا از توقع کی جال اجدکم از حیران سر جالامه قدر دم دزگی زیتون قدر دی باوی خزامن قدر کال باوی خزامن اصلا ببوا کی کال باوی و مزنی و ری و دا رورش نمینن سری خور کال باوی خور خور کن هورا تواقون هورا باشون هورا بداون هورا گلون اچتون ها وکوابون هانا ودا بود قا نام پنیر دستی منیت کم سوی حتی واری چولا بون لین ها آفتی خاص بن ودانه نه دم دزگی و رنده نه عمو درجی و باشه سری خود پیرا خور کن وکی خودی جوار شابه مامو جان مرازی تپی به تیرو نبی مزن کری از راست بیامه تا جیزه کی مزن داید تا درجه کریه تا گلی گوت سوا نبی خود بسری ساشا نبی وکریه خودی چالخ راست بده رمه رو پیفو به شعب این برج سوا وازو از حیران سری کری وازو من چهار من بسری و نم دنیاه دا عمره آبی حسن خودی ساعت باش بدته خودی بکه ریسپی مینات گله اون و جماعت مدا چمکی تو آبی میگش کوی تو خیر خواسته که حیفی تر ایمان آخرتت خوازم نادری آبی کریم شال خراس بختی باش بی براتی نم خودی من بی مالا کالکی پورتو چوک مزن نکه تیموری آبی عرفات جماعت کرم لاوکن شاملی آبی ماره عیلان سری و مه شال خراس بختی باش ورد خوازم جماعت برا ابوک زوا خیلی اسپیتی که قاپی وی جماعتی ایرو از خلوم جماعتی ما ایرو جماعتی کاسل دا سال خامن سردعواتی هر گلا برا گل اجی هر گلجی خلوم جماعتی نه برا بختوار من ساعت من قوات من چقدر تشتی باشه خوش عمری ده برا پارو منظاراتی همون میبانی می سر چما سرات نه آبی بدر چال خراس خازم ساعت وی ایمامی آخرت وی اصلا کاسش زب رازی مسور و مرازی تب مرازی ساشا و بمبارک و پیروز و برا قیدی ملیک و بوک زواجی برا بین بلیزن حیران سری و من سوا سابقی زب رازی من عمري منو دراد قوي باره ده خوش بهاره ند بکی ارتا منو جینار جانم خمرد دوای ده برا خیره نفسا جانه خونه بینوه هر لالو ور لیله جینار جانه
های جینا جانه دمه بشتی باره آبینه ده خوش آبینه اردمه جینا جانا من چارند چندلاله هناله ونالولو جینا جانه همین اگه گوونده که باشی بدن رقص شایام مبارک به مایل و تیتو راه دستم خستنه که بار سوا تیتو جان مالی آواز بیشتری بیچه نه و معزز من خواهده بگه تمه ملت بدی شاه کرنه دورن ام همو هبرا جماعتا دلال ام گوونده که باش گوونده که جدا سیریوز نشاده بیشن ام همو بگرن ساجی عزیز ده داده مرا بکو زاوی مایی برزن لالای لالا لالا لا زارینا من شیرینا من مگری دایک حیرانه رازه بوزو مزم ببی کالو دب و سیرانه زارینا من شیرینا من مگری دایک حیرانه رازه بوزو مزم ببی کالو دب و سیرانه زارینا من شیرینا من مگری دایک حیرانه رازه بوزو مزم ببی کالو دب و سیرانه رازه بوزو مزم ببی کالو دب و سیرانه وانا گوونده هر بجید مایلا و زاوی میدلال را خزالو که دلالو که شیرین شمامو که شیرین شکر لسرنو که شیرین شمامو که خزالو که دلالو که شیرین شمامو که شیرین شکر لسرنو که شیرین شمامو زارینا من شیرینا من مگری دایک حیرانه رازه بویزو مزن ببی کالو دب و سیرانه رازه بویزو مزن ببی کالو دب و سیرانه وای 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 دل من یاره ارمنستانه جهل گزی حتی اغمانه روشن خدایه های گلا سیبان آفایستینه باش زمستان دیگرم نگرم بشید در تنابم ولی آده هایستان شنبی ازدیخان دیگرم نگرم بشید در تنابم ولی آده هایستان شنبی ازدیخان بدویت نای گودن به زمان و زاران هر گوشه عرض تامینانی زیران ارمنی ازید بجین هنو کبرا تکسلن کمالی لنگ نیان دگرم نگرم وشی آیازدان شدی ازدیخان دگرم نگرم وشی نتنابم ولی آده هایازدان شدی کردستان
يمانه لسر منو كان سالبوري زمانه لسر منو كان سالبيا زمانه كنا من يمانه دوستا من يمانه حكنا من يمانه دوستا من يمانه لسر منو كان سالبوري زمانه لسر منو كان سالبوري زمانه حكني بالله بلا دلال انا بجنما حكني بالله بلا شيرين انا بجنما لسر منو كان سالبوري زمانه لسر منو كان سالبوري زمانه لي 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 كشكي بلا بلا لي واي بلبلا ما خيقولا لي واي كشكي بلا بلا لي واي بلبلا ما خيقولا لي واي كشكي وزقنا ملي واي ندالي دستي قندا لي واي آي كشكي بلا بلا لي واي بلبلا ما خيقولا لي واي كشكي بلا بلا بلبلا ما خيقولا لي واي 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 اهو كشكي وزقندي ملي واي عاشقي بجدا دم ملي واي كشكي وزقندي ملي واي عاشقي بجدا دم ملي واي اهو لو ويلو لو ويلو لو ويلو ويلا بندرو سريج جنك مسترو لو ويلو لو ويلو لو ويلو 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 لو ويلو ويلا بندرو سريج جنك مسترو بندري سر ميراني شهر تشتي بهاي بندري سر ميراني شهر تشتي بهادري لو ويلو لو ويلو لو ويلو ويلا بندرو سري جنك مسترو لو ويلو ويلا بندرو سري جنك مسترو
وای لوزاوا کنکو زاوا کنم روچو آوا لوزاوا کنکو زاوا کنم روچو آوا وی زاوا کی دلاله چبوکه نازورنده چب زاوا کی دلاله چبوکه نازورنده هی خوش گوونده هی هی لنام گنده هی هی خوش گوونده هی هی لنام گنده چب زاوا کی دلاله چبوکه نازورنده چب زاوا کی دلاله چبوکه نازورنده وای وای هریجی برای من وای دوری هر دور هی وای زارا جان دیدم زارا جان وای وای زارا دوری هر دور هی وای زارا دیدم زارا جان وای وای زارا گلو کنگی اصلا ببینم تخوار از برینم گلو کنگی اصلا ببینم تخوار از برینم دوری هر دور هی وای زارا جان دیدم زارا جان وای وای زارا دوری هر دور هی وای زارا جان دیدم زارا جان وای وای زارا گلو کنگی اصلا ببینم دم ببینم یار جان برینم گلو کنگی اصلا ببینم تخوار از برینم هاور دیانه مایلا باید دویل بشمار را رجالی مایلا مزامه میدلال را
وكوزامي مهاتن حضر شوالاتن زي روزي وخالاتن شری من هرم غازی گندی من خلابو که هم بی من زی روزی به خملی من بخوزا و شری من هرم غازی گندی من خلابو که هم بینم هاتن هر دو گله مهاتن هر دو شوالاتن زی روزی بولی خلاتن Hay ay ay yar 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 Çümedi yari carek min hana ani barek Çümedi yari carek min hana ani barek Ukli zame bin barek min hana ani barek Ukli zame bin barek ويلي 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 خريط بومن بهيلي كاتشاكات كات قنديمة كاتشاكات فوق قنديمة كاتشاكات فوق قنديمة أساش قيبش ديمة حالا و اما کلمت همدان شای هونه ببخشید جمعت دلال و مالی